صلوات باواز بلند، پھر بھی صلوات پڑھو تمام احباب بلند آواز، حاضرین مجلس، واجب الاحترام معززین، حاضرین سامعین، تمام احباب، اللہ تے پائیں پاک تک زندہ و سلامت رکھے، اللہ تواڈی عبادت قبول تے منظور فرماوے۔ میں امام حسین بادشاہ دادنا جیاں گداگر گداگری واسطے حاضر خدمت ہاں۔ گداگری کرنی ہے ایڈے وڈے بادشاہ دی، ایڈا کریم بادشاہ، ایڈا لجپال بادشاہ، امام حسین بادشاہ، جن دیاں جتیاں چ رزق موجود ہے۔ تو سجیندے رہو، ملازمت امام حسین دی او کرنی ہے تے نیت نال کرنی ہے۔ امام حسین بادشاہ دی آل اولاد آبا و اجداد دی عزت اچ قصیدے پڑھ کے رزق کھانا، اے میرا زندگی دا مقصد ہے۔ تے ایک صلوات پڑھو بلند آواز میں، میں ایک کتا پڑھدا، ایک خوبصورت کتا، یہ سمجھ کے کہ بیول ہے، بیول گجر خان، بیول کشمیر، بڑے سنوک کے لوگ ہو۔ مقام سے بھی ہے اعلی مقام زہرا کا، لفظ مقام ہے نا یار، فلاں بندہ فلاں مقام تے، مقام سے بھی ہے اعلی مقام زہرا کا۔ اگلی سطر جے کو سمجھ آ گئی وہ چپ نہیں کر سکا، چپ ہوندے واسطے مشکل ہے، تے جڑے بندے کو سمجھ آونی نہیں ہوں دا میں ذمہ وار نہیں، انصاف تسا کرے سر جی، انصاف تسا کرے۔ نصرت شاہ جی، مقام سے بھی ہے اعلی مقام زہرا کا، وہ السلام کرے ہے سلام زہرا کا۔ حیدری بہت شکریہ، بہت شکریہ۔ وہ السلام کرے ہے، اللہ دے نام ہے چو السلام بھی اللہ دے نام ہے۔ مقام سے بھی ہے اعلی مقام زہرا کا، وہ السلام کرے ہے سلام، وہ السلام کرے ہے سلام زہرا کا۔ اتنے تو پتہ لگ سی بیول تے گجر خان دا، وہ مقام سے بھی ہے اعلی مقام زہرا کا، وہ السلام کرے ہے سلام زہرا کا۔ نبی کا فعل، نبی کا فعل، اگر فعل کبریا ہے تو پھر کیا خدا نے بہت احترام زہرا کا۔ سارے بولو حیدری، بہت شکریہ۔ نبی کا فعل، اگر فعل کبریا ہے تو پھر کیا خدا نے بہت احترام زہرا کا۔ کیا بات ہے، اگر ہے صاحب خلد بری تو لے آؤ، توجہ کی تھی ہوئی، میں سطر پڑ گیا۔ اگر ہے صاحب خلد بری لے آؤ، چیلنج ہے سر، میں کلے دا نہیں، اسا سارے دا، ہم سب کا، ہم سب جتنے بیٹھے، نذیر شاہ جی بھی وچ، اللہ انہاں کو زندگی صحت عطا فرمائے، انہاں دی والدہ کو اللہ صحت عطا فرمائے،
انہاں دے بال بچیاں کو مولا زندگی اور صحت عطا فرمائے۔ ہم سب کا چیلنج ہے، اگر ہے صاحب خلد بری تو لے آؤ، فراز عرش ہے ان کی زمین، کوئی ہوئے اگر ہے صاحب خلد بری، بولو بے نل پچھلے ہو، اگر ہے صاحب خلد بری تو لے آؤ، فراز عرش ہے ان کی زمین، تو لے آؤ، فراز عرش ہے ان کی زمین، تو لے آؤ، نبی کی بیٹیاں گر چار ہیں تو بسم اللہ، مباہلہ میں قصہ میں کہیں تو لے آؤ۔ حیدری نبی کی بیٹیاں گر چار ہیں تو بسم اللہ، مباہلہ میں قصہ میں کہیں تو لے آؤ۔ بی بی دی عزت چربائیاں شروع کی تن میں، غیر معلمہ عالمہ فاضلہ میری سین زکیہ رضیہ شفیہ، سین دی عزت چ میں کتا پڑھدا، یہ سب سے بہترین شبیہ رسول ہے۔ کیا میری گل سمجھ نہیں آئی؟ یہ سب سے بہترین شبیہ رسول ہے، ایسی کلی ہے جس میں سراپا ہے پھول کا، یہ سب سے بہترین شبیہ رسول ہے، ایسی کلی ہے جس میں سراپا ہے پھول کا، ایسی کلی ہے جس میں سراپا ہے پھول کا، بے ولا لے او تیاری کرائے، ایسی کلی ہے جس میں سراپا ہے پھول کا، جس دل پہ کبریا نے اتارا کلام حق، اس دل کی دھڑکنوں پہ ہے قبضہ بتول کا۔ ہاتھ بلند کر کے حیدری اللہ، جس دل پہ کبریا نے اتارا کلام حق۔ تھوڑا جی ساؤنڈ اچھا کرے سو، میرا آواز ذرا تھوڑا خراب ہے پیا۔ جس دل پہ کبریا نے اتارا کلام حق، اس دل کی دھڑکنوں پہ ہے قبضہ بتول کا۔ ایک سلوات پڑھو بلند آواز ضلع، ایک میں سرائے کی ربائی پڑھ سا، ہر مجلے سے پڑھ دا، ایک سرائے کی ربائی میں پڑھ دا، تک دے جڑے اترے چار انہ کو سمجھ نہ آئی ہوئے، ہون آ جاوے منے آئے آپ منے آئے منے آئے آپ منے آئے منے آئے حیدری منے آئے آپ منے آئے منے آئے آپ منے آئے حیدری۔ سر جی جاگ دے ہو، اوکھا قصیدہ ہے اوکھا، اتو ٹاپک ہی ہو کہے منے آئے، کہے منے آئے، انجے تو نہیں منے دے، انجے سوکھا منے دے نہیں منے دے۔ حضرت عمر دا زمانہ، خلیفہ دوم دا، ایک مائی آ گئی اوزا کے میرا مسئلہ صاحب جی، انہیں آکھے داس مائی ہائی کوڑی، اوزا کے میں انجے گئی اتھے گئی، اتھے گئے ایک بندہ مل گیا، موڑ اڈو پھیر کے اڈے گئی،
وہ مل گیا مڑ اتنا عرصہ گزر گیا مڑ اے جم پیا مڑ ایڈے گئی تے اے آئی کھڑی ہیں حیدری دمعت الساکبہ کتاب دا نام ہے گلا دسن دیا نہیں اس دما تو ساکبا پڑھ گنا ہے ساری تفصیل موجود ہے حضرت عمر فیصلہ کر چھوڑیا اتو فورن علی آ گئے انہاں مولا فرمایا خیر دا کٹ ہے انہاں کہ جی اے مائیے یہ دا اے مسئلہ ہے مولا فرمایا سامنے آ ہن دس آئی کوڑی اس کہ میں انجے اے حضرت عمر دے پاس دیکھ کے فرمائیں ڈیلیا آ سن میرا فیصلہ سارے بولو سارے حیدری زندگی ہوئے اللہ دی قسم مولا علی فرمائیں حضرت عمر موجود آئیں حضرت عمر دے پاس دیکھ کے فرمائیں ڈیلیا مائی جھوٹے ہیں بولیا لالیا اس مائی جھوٹے بولیا لالیا اس مائی جھوٹے بولیا سرم اریا ہوں مکر وکھا برا تین ملی سزا مائی منی خطا گئی قدم اتو حضرت عمر بھی بولے اج کھا قوم دا میں کہ حلا قوم دا میں جینا موقع اتے آن دے اج علی موت حیدری سنی نہیں اگر آج علی نہ ہوتے تو عمر ہلاک ہو جاتا موقع اتے آدھے علی مرتضی منے آئے کیویں منوایا ہے اگلی گل سنو عبید اللہ بن عمر حضرت عمر دا بیٹا تاریخ گلا اگر کوئی بندہ جھوٹ ثابت کرے اتو پڑھ لینا اتنے گیٹ تے پڑھ لینا وسیم صاحب منواؤ پہلے پکی گل کتاب حاضر ناظر ہر گل اہل سنت دیا کتاب موجود ہے حضرت عمر دا بیٹا عبید اللہ بن عمر حضرت امام حسن آکھیا او غلام زادے او فیل کر گئے عبید اللہ بن عمر فیل کر گئے غلام زادہ سیدھے گھر آئے ابا ڈیڈی اسا غلام زادے ہیں بابا جی اسی غلام زادے ہیں ابا ہم غلام زادے ہیں حضرت عمر فرمایا کہے آکھی امام حسن نے آکھیا غلام زادہ حضرت عمر پوتر کو پکڑیا اندر گھن آئے کنڈی چاڑی سجے کبے دیکھ کے فرمین جھلے آئے علی دا لادلا بیٹھے سنن والے ہاتھ بلند کر کے حیدری زندگی ہوئے اللہ دی قسم ہوں لکھا ہے کیویں منی دا پیا ہے اے اوریجنل تے جینون گل ہی وے اے پوچھ گئی نو اہل سنت علماء کولوں انہاں دیاں کتاباں کھول کے پڑھ لو حضرت عمر فرمیندے نے اپنے پوتر کو جھلیا سچا ہے علی دا لاڈلا جھلیا سچا ہے علی دا لاڈلا کملیا اجا تک تو نہیں سمجھیا
میرا بچڑا کر شکر ادا میرا بچڑا ذرا صبر وکھا کر شکر بن کاغذ قلم اٹھا کے ونج سر نوں جھکا کے آویں چل لکھا کے کمی تے علی دے بچڑے ہیں بادشاہ اچھا سارے دا دل داد اونی وے جی پہلے دتی وے داد دی چھل ہوا ہوئے میں مصرا اونے پڑھ سا جی میں پہلے پڑھے آئی ذرا انہ بدلے سا حضرت عمر بیٹے دے پاسے لے کے فرمیند چھلے آئے کملیا سر صبر وکھا میرا بچڑا کر شکر ادا میرا بچڑا ہاتھ بلند کر کے ہائے دری اچھا طبیعت راضی تھی میرے برا خوش تھے پڑھنا میں لیٹ آئی بس وال تقدیر دے فیصلے ہوندے کوئی پتہ لگ دے جی وجنا میں چنیوٹ آئی پل میں چنیوٹ نہیں گیا میں کہ بعد چ ویسا متا کوئی اچھی جھکی تھی ونجے شاہ صاحب نال اپنا تعلق ہے انگلینڈ گیا برطانیہ گیا شاہ صاحب میری بڑی عزت کیتی ہے میرے نال بڑا پیار کیتے نے پتراں والا پیار کیتے نے بڑی شفقت کیتی ہے سر جی تیرا رجب دا قصیدہ پڑھدا تیرا رجب دا قصیدہ اے جڑا رجب والا مہینہ ہے نا مرشد نصرت عباس تشریف گھننا ہو اے علی دا مہینہ ہے رجب خدا کا مہینہ نہیں علی کا ہے میں نے مولا دی آمد ہے میں مولا دی آمد دے ترے شعر پڑھدا جڑے میں این سال پورے پاکستان وچ پڑھن او میں جناب کو قصیدے تو میں دوترا ہے احمد دے لکھے ہیں تو آپ کو ایک سنو اینا ٹھیک ہے نا او تو بعد وال بیا سنو ایسا اجازت ہے نہیں ڈھلے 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 نہیں بیز ملا ڈھلے نہ پو ڈھلے نہیں پو منا تے تو اسے بے فکر ہو جاؤ جناب حاضر جناب نوکر جناب رات خوشی دی آ گئی ذرا میرا آواز نہیں دیکھ کرنا میں مسلسل پڑھتا پیا مسلسل نو ریسٹ کوئی ریسٹ جہاں کو مجلس تے نہ منجو وہ آدھے بھائی اے ذاکر ترائے چار ہزار لے کے کڑی ہور لگ گئی اس سدھی جی گل ہے اللہ دی قسم ہے نہ چھٹی مل دی ہے نہ ریسٹ مل دی اے پرابلم ہے چھوٹی جی لوگ اعتبار نہیں کریں دے اسی بڑے بے اعتبارے ہو گئے اچھا لیکن میں ہاں جی ہاں سر جی شیر سنو رات
خوشی دی آ گئی مومن تیار تیرہ رجب چہرے گلاب سب دے دل بے قرار چہرے گلاب سب دے دل بے قرار کعبہ خدا بنایا ہے آج حور آس جائے قرآن جگتے پہلا قرآن آیا ہے حیدری ہاتھ بلند کر کے حیدری زندگی ہوئے سر جوڑ عرضے ریکویسٹے قصیدے دی ترتیب بیت المقدس قبلہ اول بی بی مریم منجن لگی اے کعبہ ہو رے چاچا جی او کعبہ اڈے منجن لگی بی بی مریم آواز قدرت آئی جبریل مریم کو آکے واپس چلے جا اے میرا گھر بچے آنے جمن دی جا مریم دعا کے واپس چلے جا اے میرا گھر بچے آدے جمن دی جانے ناراض نہ تھے حکم جلی ہے عیسیٰ دی اماں ہے تو حیدر دی ماں کچھ بیبیاں تے اللہ خود مہربانے بے والا لیو میں بی بی دی عزت بڑھنی ہے علی دی اما دی نالائک مولوی ان ایجوکیٹڈ مولوی آ دے علی دی اما کلمہ نہیں پڑھیا میں علی دی اما دی عزت پڑھسا سن مولوی اے میرے سر تے قرآن سن مولوی اے میرے سر تے قرآن دل تے اسد بلائی گئے اس تاں دی حد مکائی گئی دل تے اسد بلائی گئے اس تاں دی حد مکائی گئی اللہ دے پاک گھر دی دیوار شک کرائی گئی بسم اللہ مریم کو آکھے واپس چلے جا اے میرا گھر بچے آدے جمن دے جانے دیوار شک کرائی گئی بولو دیوار شک قصیدے دی ترتیب لکھائے ہن میں علی دی آمد پڑھدا اکے شیر چ دیکھنا میرے پاس کے ہویا اے دیوار ہٹ گئی حیدر دیمانے جوف حرم وچ آ کے ڈیرا چلا دیوار ہٹ گئے حیدر دیمانے
آکے بی بی دبار نوری اباما گھن کے پردہ بنا کچھ دیر گزری تے چن مسکرایا بسم اللہ پڑھ کے بی بی سب نو دسایا بسم اللہ پڑھ کے بی بی سب نو دسایا اے نور اللہ بن کے آیا ہے نفس اللہ بن کے آیا راج راج کے میں کو سارے وجہ اللہ بن کے آیا زندگی ہوئے زاکری پیو ڈاڑے تو کریں دا پیا میڈا پیو زاکر میرے والد سے میرے دادا میرا پہلا مصرع آئی خرج چھوٹا آئی انہ روپائی پڑھی میں ودھا لیا پتہ لگے کہیں کو پتہ لگے پتہ لگے کہیں کو ایکوال ان ٹیکنیک ٹیکنیک تھوڑا جہا قصیدے دا کھڑا جھکا آئی تو بھی پہلا مصرع چھانڈ کے مارے میں کہ کام خراب ہے تو سر روپائی پڑھی ہے میں کام چوک لے ہے تسی جیندے رہو تسی وسدے رہو تھوڑے کلمے چلا اضافہ فرماوے اور انہیں اٹھی کے پڑھو روپائیاں تے مجمع دے دل جیت گنو شیعہ دے جشن روزانہ یار ہمیشہ شیعہ ہی روز خوشیاں کیتی کھڑن 8 رجب 9 رجب 10 رجب 13 رجب پل اے جڑی سپیشل عید ہے 22 رجب لیٹو میرے نال نال رہو پھرتیلے سے نہ لے ہو جلدی میں پک کر رہی دی گا پک کر رہی دی سپیشل عید گزر گئی اونا گوال شبان 3 4 5 6 15 تک جشن ہی جشن ساڑی مجبوری ہے لالا ساڑے تے رانج نہ تھی اسا مجبور ہیں مجبور کیا ہے اسا خوش قسمت ہیں ساڑے مقدر اپنے تیرے مقدر اپنے او شیعوں میں نے دا کیڑا بندہ نہیں بولیں دا میں نے دا دماغ ہوئے ہتھ ہوئے زبان ہوئے تے حرکت نہ کرے تو جو آدھے کیوں میں نے ساری اپنی قسمت ساری قسمت شیعہ نے ایسے رہبر بنائے سارے دے سارے سید ارشاد آئے رہبر بنائے سارے دے سارے شیر سنائے شیر ہک ہک دی آمد آمد دویلا تاریخ سارے آدے شجرے دسائے پڑھ طریقہ چاہ کتابہ شجرے دسائے سنے اے کوئی ناراضگی ہے تو ساوی مناو اے کوئی ناراضگی ہے تو ساوی مناو بے شک مناو لیکن ایک گل دسا
بے شک مناؤ لیکن ایک گل دساؤ کیندی خوشی منائے سا کیڑا یوم من گلے سا میرا پیر کعبے آیا ہے اس پیو نو کٹ جمائے سو بل بردا شیاں نے ایسے رہبر بنائے سارے دے سارے سید ارشاد دعائے کہ ایک دیا آمد آمد دویلا تارے کے سارے آدے شجرے دسائے شک مناؤ لیکن ایک گل دسا بے شک مناؤ لیکن ایک گل دسا کہنی خوشی منے سا کیڑا یام من گلے سا میرا پیر کعبے او سب پیونو کتھ جب امان جو ہے الحمدللہ مسلمان مومنہ شیعہ نے حیدر قرار اللہ دی امان چن غازی مولا سادہ نگران جو ہے او ایڈا سکونے ایڈا سکونے آتا سہی سکھ میں لوے سن دکھ سارے ختم اے داری زندگی ہوئے زندگی ہوئے اگے گل سمجھاونی پوندی آئی مایا جڑن دا قصیدہ شروع کیتا ہے تے لوگوں کو سمجھے نہ تا او داد نے نن او جڑی جگہ ہے نا موک مایا دا ایتھے ختم ختم اگو تسی داد رہنی ہے اے پہلا مجمع ہے جا میرے سمجھاون تو پہلے اس جگہ تے داد رہتی ہے انگلینڈ تک سمجھے نہ رہی ہاں بھئی کیچ کرنے کیچ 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 بھئی میں مصرہ چھوڑے سا تسی کیچ کرنے لیکن او بعد جا دینا بھئی اند کیچ ہوندا کیچ اند ہون کرکٹ تے نہیں پکڑ دینا کیچ تمرا مصرا جھپ لمنے تسی این جھپے ہے کمال کر دیتی وے کوئی ضرورت نہیں سمجھاون دی کوئی ضرورت نہیں او کچھ پیا دا اے دا سکون اے دا سکون اے آتا سہی سکھ مل وے سن دکھ سارے ختم ہو ہو سارے ختم سادہ عقیدت ایمان جو ہے
ساڈے عقیدت ایمان جو ہے لگا ہوا علم نشان جو ہے لگا ہوا علم نشان کہے او قسم لی دی قسم لی دی سامنے آویں جہاں کر دے مک ویندے نے غم ہاتھ بلند کر کے ہائے دری زندگی ہوئے جنہ دے دل وچ عباس وسدا ہے اے علم عباس دا کیڑا سونا ہے اے سونا علم وسدا رہے علم والے دے منن والے وسدے راون ہزاراں دا مجمع ہوئے منکراں دا لکھ منکر موجود ہوئے گستاخ عباس ہوئے عباس دی شان وچ گستاخی کرن لکھاں ہوئے میں چیلنج نال پیا دا ایک مومن ہوئے ایک غازی دے منن والا ہوئے تھوڑے چو ہوئے یا ساڑے چو ہوئے میں چیلنج کر کے پیا دا تجن بالا مدل تبے انصافی منکر آلائی نام عباس دا کافی سارے بولو حیدری اتنی پاور ہے اتنی طاقت ہے لفظ عباس وچ بولو میرے نال اتنا پاور فل نام ہے علی دے بچڑے دا ایڈا طاقتور نام ہے لفظ عباس آوے منکرن دیاں دوڑا لگ جاویں میں شرطیا پیا دا بابے وانگو لاج پالتا ہے اللہ اللہ اتنا جلالتا ہے اللہ اللہ اتنا جتنا اوہ دار کے لنگ دن دار کے لنگ دن مکرو اس گھر کولو جیسا گھر اتے ہوئے علام ہاتھ بلاند کر کے ہائے دری زندگی ہوئے جیندے رہو ڈر کے لنگ دے ڈر کے لنگ دے مکر اس گھر کول جس گھر اتے ہوئے علم ڈر کے لنگ دے ڈر کے لنگ دے مکر اس گھر کول جس گھر اتے ہوئے علم ڈر کے لنگ دے ڈر کے لنگ دے ڈر کے لنگ دے مکرو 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 میرے کو انگلینڈ ہے ایک بندے نے نظیر شاہ جی پوچھا نظیر شاہ جی انگلینڈ نے ایک بندے نے پوچھا who is مکرو او نہیں سمجھ دے زاکری دیا بری کیاں او تو دے لوگ جڑے اتھران دے نا انہوں کو نہیں پتہ زاکری دیا بری کیاں میں آدم نے جاگ دے ہو او پریشان کی گئے ایک بندہ ہے انہوں نے کہ بھائی نراز نہ ہونا ہم جاگتے تو ہیں آپ کیوں کہتے ہیں جاگ دے ہو میں وہ لوگوں کو سمجھایا میں کہ یار اے ذاکری دیا گل ہے اے سمجھو ہن انشاءاللہ اوریڈی ہے نا سمجھ گئے نو بھئی ہم جاگ تو رہے ہوتے ہیں ہم شرمندہ ہو جاتے ہیں جب آپ ہمیں کہتے ہیں نا جاگ دے ہو اس بچیا واٹ از مکرو ہو از مکرو میں کہ وہ جڑے مکر گئے ہیں نا ہائے دری جڑے مکر گئے ہیں انہاں دی اولاد مکرو او مکرن والے دی اولاد مکرو انہاں دی آل اولاد مکرو تائی تے پیا دا او ڈر کے لنگ دے ڈر کے لنگ دے مکرو اس گھر کول جس گھر اتے ہوے علم او ڈر کے لنگ دے کیوں ڈر دین کیوں ڈر دین پوچھو کیوں ڈر دین علم وچ چودہ نور نظر بڑی مہربانی بہت شکریہ عزیز شاہ جی راضی ہو کمی تو نہیں کیتی اچھا ہائے
مولوی جڑے نا وہ اللہ اللہ کرتے نے نہ ہی وہ کرے دا پیا اللہ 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 کریم اللہ میں پڑھنا کچھ ہو رہی میرے بھائی دی فرمائش ہے ترے چار بھائی ڈھوکا شکوان تو ہے انہاں فرمائش کیتی ہے وسیم عباس اللہ اللہ سنوا چلو میں کہ اللہ اللہ کر لینے اللہ تو جڑے بندے منہ موڑے او کہ پاسے دے نہ رہیا میرا کریم اللہ تیری بارگاہ اچ اسا راضی بیٹھے ہیں اسا تیرے اوتے راضی کریم اللہ تیری نعمتاں تے راضی اللہ اسا راضی کیوں راضی ساکو ایمان دتا ساکو قرآن دتا تیری بڑی مہربانی چن عمران ہاتھ بلند کرو ہائے دری تھوڑی وجہ تو پڑھدا پیا ڈھلا نہیں پونا میں قصیدہ بیا پڑھا میرا مورال تلے نہ آوے میں اپنے مورال کو سمجھدا میں اپنی مجلس سمجھدا میں کے پڑھنا ہے میں چوتھا قصیدہ اپنا نہیں پڑھیا تھوڑی وجہ تو پیا پڑھدا لہذا سوئی سمجھ کے سنوائے اللہ دا ذکر ہے او میرا کریم اللہ اسا راضی آئے اس واسطے راضی آئے رزق وی آمدتے دنیا تے نام دنیا تے نام جنت ونڈاون والا بارواں امام کریم اللہ میرا اللہ بے والا لے تھک گئے اچھا آواز آئیے نہیں تھکے بے والا لے ٹھیک آواز آئیے وسیم عباس پڑھ یو اگلا شعر پڑھ تے ویکھ ہوندا کیا اے او میرا کریم اللہ حسن راضی آئی واسطے راضی آئے حسن امیر سن شبیر سن شبیر نعمتاں دی حد مک گئی غازی دی اپیر اللہ بی بی زہرا کیتی ہے دو منٹ یا ترے منٹ بہت سارا پڑ گئی دے معاشر دنیو سی منا دی والا منا دی کرے سی پردہ کر ونجو آگ دی پردہ کر ونجو پیاں دی جیندا جنازہ رات کو چویا یوسف نبی پردہ کر ون نو پردہ کر ون سارے نبی پردہ کر ونجو کائنات رسول اکسی میری تدھیے تھوڑی مرضی ہے یار میں تو پوری کوشش کریں دا پیا تھکاوٹ دے باوجود میری تدیے
میں ٹر ونجا منا دیا لاکھ سی باویں جو تھی اج جیڑی حالت چاندی پیے ویکھ نہ سکسے ہاں ویسی حسن حسین دی اما اللہ دی عدالت لگی ہوئی سی میری سین عرش دا پاوا پکڑے سی بی بی آگ سی اللہ او میں جو تل نبی دی تھی امی میں مقدمہ درج کروا بنایا آواز قدرت آکسی دسا کیڑے دکھ ڈٹھے نی کیڑی شاید مقدمہ میری سین آکسی پوچھ اینا تو اینا ستایا میں کو اینا روایا میں کو اینا ستایا اینا روایا میں کو اینا پورے ترائے گھنٹے سامنے کھڑا اللہ کرو ماتم بی بی آکسی میرا اللہ میں تا مقدمہ درج کروا بنایا میں کو انصاف دے آواز قدرت آکسی منگ انصاف ختم کر کے آکسی میں بے شک گئی منگن میں حق گئی منگن میں حق گئی انہاں میری گل نہ سنی کھڑے کھڑے تھک ماتم کرو ماتم آواز قدرت آکسی کوئی ہور گل دس بی بی آکسی کیڑی گل دس بی بی آکسی دے انصاف تے پوچھ نہ تو حق نہ لٹایا میرا گھر چا جلایا میرا ماتم دی تیاری کرے بلا حق نہ لٹایا میرا گھر چا جلایا میرا کچھ ان ظالم تو پاسا کیوں لکھایا بی بی آکسی میرا کیڑا قصورا میں آلی بھی پاسے دیات رکھی ودی ہے زندگی ہوئی اللہ دی بارگاہ اچ کھڑی ہے جے کو ہانج نہیں آن دی او مقدر کو آکھے جڑا ایم صاحب تے نہیں رو سکدا اللہ دی بارگاہ اچ کھڑو کیا دی چکیاں چلیں دی رہی ہیں آو کھپلیں دی رہی ہیں آو کھپلیں دی رہی ہیں جتا جتا ظلم تھا اے ہر جاوے دی اللہ اور کرو ماتم دی تیاری آواز قدرت آکسی میری کنیز میں سن لئین حالات دے کوئی گواہ صدوائے اپنے گواہ گواہ پیش کر او بیوال آلیوں جنن گواہ دا نام آیا ہے بی بی رو کی آکسی کیڑے گواہ کی میں صدوائے والال اندھیری گھلی میں او آج تائی نہیں بھلی میں ہو آج تائی نہیں بھلی لال اندھیری کھلی میں ہو آج تائی نہیں بھلی شام غریبہ آئی میری اولاد رولی بی بی آدھی ہے میرا کوئی گواہ کربلا میرا کوئی گواہ شام بی بی آدھی ہے کیڑے گواہ میرے سارے گواہ کتھو گے ناواں کوئی شام کوئی کربلا چلو تواری محبت ہے دو شیر بھائیں پورا واقعہ سنو آواں آواز اسی ونجو اکو ساداو جڑی بھرا دے بالا نال رول دی رہیے بس ختم کرے سا میرا اللہ عیسین دے دکھان دا واسطہی انہ دے دکھ دور فرما بی بی زینب دی ماں کرو من والے اندے دکھ دور فرما اندہ واسطہی جڑی پاسے تیات رکھ کے ٹور گئی ماشردہ میدان ونجو سادہ ہو
ستر ہزار حور بی بی زینب دی مزار تے اکس اکس نا چال گواہی دے اکسی میں نہیں ویندی حور اکس جنتی لباس گھن آئے جنتی جوڑے گھن آئے بی بی آدھی ہے کئی شاید لوڑ نہیں میں آدیاں بازار سجاؤ بدماشاں دی بھیڑ ہوئے عورتاں چھتاں تے آکھن او باغی دی وڈی بھیڑ پئی ویندی اے آوے سی میری سین ہن ماتم دی تیاری کرے آواز قدرت اکسی گواہ بن بیبیاں دی کریم اللہ میں جو تیرے علی دی تھی امی پہلے میں کو دسا میرا کیڑا قصور ترے دربار ڈٹ بازار ڈٹ ترے بازار چھتری بازار ڈٹ ترے دربار ڈٹ چھتری بازار اکھی وچ خون روندے میں بیمار اللہ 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 ماتم کرے اللہ بی بی آدھی ہے کوفے دا بازار ڈٹھا وال دربار ڈٹ کوفے دا بازار ڈٹ وال دربار ڈٹ اون ویلے مر گئی ہوں جدا مختار ڈٹ